توهان اهو ڪم ڪندا هئو. بابا هاڻي آيا هون، هاڻي وڃ ماڻهن کي ٻڌاء. هاڻي هڪڙي ڪم ڪر، اڳ ۾ ماڻهن سان مل، انهن سان مل، پوء انهن جا راز پڇ ته انهن کي تڪليف ڪهڙي آ. ائين ته ٿيندو نه. پوء اها تڪليف اسان اڳواٽ ٻڌائي وڃ. ته تون وري انهن کي اها ئي ٻڌائيندين نه. مان انهن کي اهو ئي سائين پهتل ڇا بس ائين. هاڻي ٻين کي ته ڇڏ هالي. هاڻي تڪڙو تڪڙو مان هڪڙو همراهه هت پاڙي ۾ آ، ان کي ٿو وٺي چاهيان. اهو بيروزگاري ۾ تمام پريشان آ. هڪ جاء تي هوٽل کولين، ٻي جاء تي کولين، معنيٰ الائي ڪاٿي شڪارپور ۾، ميان جي ڳوٺ ۾، هاڻي وري مان سمجهان ٿو وري مرزان تي، مرزان ٻڌي ٿي نه سائين؟ مرزان جي پل کان هيٺئون هوٽل کوليو اٿئين، معنيٰ هاڻي نئون روزگار کوليو اٿئين، عيد کان معنيٰ سمجهان ٿو اڳيون پويون. هاڻي ان جا راز اهي اچي ته اهو پريشان معنيٰ ماڻهو آ، گهر ۾ ٻه پٽڙا اٿس ۽ گهر به ننڍڙو اٿس، معنيٰ اهي ڳالهيون تون هن کي ٻڌاء ڀئي تنهنجو گهر به ننڍڙو آ، هڪڙو ڪمرو آ ۽ وري اهو ٻڌاء توکي ٻه پٽ آهن، اداڪاري به ڪندا آهن، وري تون هوٽل مرزا کان اوريون کوليو آ، هوٽل جو منهن هيئن آ، اهڙي حساب سان تون هن کي پار ڏي ۽ چئو رات جو تون واء فاء جيڪو آ سو فلاڻي پاڙي واري جي هلائيندو آهان، معنيٰ اهڙا اهڙا پار ڏيس، توکي پنهنجو پيڪيج جا پئسا نه هوندا آهن، سو مان وٺي چانس ٿو، توهان پنهنجو هي سامان ٺاهيو. ها اهو هلو اندر هلو توهان، اندر هلو. بيٺو آهي يار بيٺو آهي ٻيو ڪو ماڻهو ته ناهي نه پويان. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام شبير ڇا حال آ خوش آن با. سدائين اچ ته وعليڪم السلام وعليڪم السلام شبير ڇا حال آ پاڻ پريشان سدائين ڪڏهن نه خوش ڏٺو مانء ان وڻ کي ٽيڪ ڏئي ڏئي ڏئي. معنيٰ تون سمجهين نٿو نه يار هن دور ۾ معنيٰ خوش رهڻ معنيٰ هڪڙو وڏو ڏکيو ڪم آ بابا. ويون سڀ تنهنجون ڳڻتيون غم ويا. ڪيئن ڀلا ڳڻتيون غم تون ڇا پرويز مشرف آ جا معنيٰ اسان غم يار اسان جو ايترو غم آ نه معنيٰ تون پري نٿو ڪري سگهين. بابا سڀ ڪجهه ويو. ڪيئن معنيٰ ٿورو تنهنجون جيڪي به ڏکيون ڳالهيون سڀ ختم ڪري آيو آهيان. خدا سو وڏو ٽينشن آ بابا اسان کي يار تون وڃ هاڻي ڇڏيس بس ان ڳالهه کي. مرشد آيو آ هڪڙو پير فقير معنيٰ پهتل پير معنيٰ وڏو هڪڙو معنيٰ هر شيء توکي ڏسيندو پاڻ هر ته توکي ۾ هي شيء آ هي شيء آ هي شيء آ هي شيء آ پوء ته بس. معنيٰ منهنجا سڀ ڏک به نه پري ڪري ويندو. يار ٿورو ڌنڌي جي به پريشاني آهي يار هڪڙو منهنجو يار آ معنيٰ انهي جو به پريشاني آهي ڪهڙو پريشاني آهي. چوان ٿو نه الله سائين بس شفا ڏيڻ وارو هوندو آ ڏس دوا ڊاڪٽر ڏيندو آ. هو. ها هي معنيٰ توکي دوا ڏيندو معنيٰ هڪڙي تعويذ ڏيندو نه. قسم خدا جو معنيٰ ايڏو معنيٰ هائي ليول جو آ. ٿورو هڪڙي ٻي ڳالهه اٿي پوء هاڻي. ڪهڙي بابا تون خرچو ٿورو ٿيندو. خرچ ڪنداسين يار تون خرچ ڪين ڇڏيس نه تون. ها نه. تون ڳالهه ٻڌ نه مانکي ڇڙو منهنجو مسئلو حل ٿي وڃي بس. تنهنجو هوٽل معنيٰ جيڪو نئون کوليو ٿي نه. اڇا. ان جي لاء توکي تعويذ ڏيندو نه. هو. ته معنيٰ باقاعدي روڊ سان جيڪي به رستي سان گاڏيون وينديون پاڻ لڙي ڪري بک هجين نه هجين تنهنجي هوٽل ۾ ويٺا هجن پوء ته بس. معنيٰ ايڏو ڪم ٿي ويندو اسان جو يار. معنيٰ ڏينهن رات مان ٿو چوان مزور بيهائي بيهائي ٿڪجين ايڏو هوٽل هلندو. خدا جو قسم اسان کي جيڪو پريشاني آهي نه يار تون سمجهين نٿو نه. وئي پريشاني. معنيٰ پريشاني منهنجو حل ٿي وڃي شبير ڳالهه ٻڌ نه مان توکي به گهڻو ئي راضي ڪندم ها. ڀلي اڙي اسان جو ڀاء آهين تون مانکي نه ڏجانء مانکي وڏو ئي گنج ملندو منهنجو مطلب آهي ته الله مانکي ملندو مطلب. ملندو الله مانکي ڏيندو تون غريب ڀاء ماڻهو آهين توکي بس تنهنجو ڪم ٿي وڃي اسان لاء اهو ئي گنج آهي. ڪاٿي ملندو مرشد آهي ڪاٿي بابا ٿورو. مان واري پراڻي جاء آهي نه جاتي هيڏي مان رهندو آهيان ڪوارٽر تي. اڇا اهو جيڪو ڪرائي تي ورتي ٿي. ڪرائي تي نه مڙئي مولا هڪڙي ڏني آهي شابس اٿس. نه نه شابس آهي ان کي بابا. اتي وڃي اتي مان ڪمري ۾ ويهايان آهيان رهائش به اتي اٿن هاڻي رهندا به اتي ئي. تون اتي وڃي مليس توکي هر شيء ڏک تڪليف تنهنجا پاڻ پاڻ ٻڌاء پوء ته بس نه. پوء هل نه تون به مان سان گڏ هل نه. مان کي ٿورو هوڏي ڪم آ اچان ٿو مان به. هاڻي معنيٰ تو واري جاء ۾ مان وڃان ته اندر ويٺو آ بلڪل. ٻار ٻچو ته ناهي نه بابا. اڙي مان اڪيلو رهندو آهيان نه ٻار ٻچو ڪاٿي آ. ٿيندو آ نه انسان آهن يار اندر ٽپان بس پادرن جي ڏي ڏي ٿي نه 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 مرشد کي ويهايو آهيان مان اتي اصل ۾ مان ان جي لاء سامان وٺڻ وڃان پيو نه. مان هاڻي ڪيئن هاڻي آيو آ ته مان ان کي اتي رهايو آ هاڻي ايترو ڳوٺ جو ڪم مان ڪم ڪيان ٿو ته مان کي به ته ان جي لاء بس ٺيڪ آ تون پنهنجو ڪم ڪريس مان وڃان ٿو يار هاڻي. ٺيڪ آ نه. تنهنجي معنيٰ اوطاق ۾ ٽپڻ سان ئي معنيٰ ائين ڏي ڏي ته نه ٿيندو نه. ڪمري ۾ ويٺو ٿي اندر بس. مان وڃان ٿو ٺيڪ آ. دلجاء ڪيان مان. بابا منهنجو ڪم ٿئي شبير ڳالهه ٻڌ نه يار وڏو مان پريشان آهيان منهنجو ڪم ٿي ويندو نه ها. ٻڪريون شيلا ٻيلا متان گهرائي پوء نه نه ڪجانس معنيٰ ڪم تنهنجو. يار ٻڪري ڪجهه به نه آهي يار ٻڪري شيلو اسان جو ڪم ٿي وڃي نه ان کان مٿي اسان جو ڪم آ نه چريا. ها مان لٽا به لاهيندي منهنجو مطلب آ ته. يار لٽ. نه لٽن جو جوڙو به چئجانس ڏجانس ان کي ها. لٽن جو جوڙو به ڏيانس. ها متان گهرائي نه گهرائي ته بس. ڀلا ڇيلو به ڏيانس. ها جيڪو گهرائي معنيٰ ڏيڻو. يار هڪڙي ڳالهه ڪر نه جا لٽن جو ڪپڙو ڳالهه ڪر جا جوڙو. ٻه ڇيلا معنيٰ تون هڪڙو مان کڻان هڪڙو هو کڻي. مان کڻان مطلب. او با منهنجو اڙي سمجهين نه ٿو. مان ته تنهنجي هن کي ڇيلا ڏيندين ته کڻڻ کان مان کي موڪليندو ته مان اها ٿو ڳالهه ڪيان ته هڪڙو مان کڻي هلندم هڪڙو وري هو ان جو خليفو کڻندو گهر تنهنجو ڏٺل آهي نه ها مان کڻڻ ايندم ڇيلا ها سمجهه ها وڃي تباهه ڪندي توکي اڙي بابا تون پڄ ڇڙو مان هلان ٿو. ڇا ٿيو بابا؟ الله حق حق حق. آهستي سائين آهستي ٿو دل جا مريض آهيون. حق. مرشد بابا ماري ڇڏيو اسان کي. الله. تباهه ٿي ويندي اٿو. بابا هاڻي اسان جي هڪڙو ڳالهه ٻڌو نه. الله. سڄي خبر آ تنهنجي. منهنجي سڄي خبر آ. سڄي خبر آ سائين. ڪهڙو خبر آ بابا منهنجي سائين کي. بابا توکي هوٽل هيو. جي بابا. توکي هڪڙو هوٽل هيو ناڪي تي. سائين هيو نه اهو ته هوٽل ته هيو نه سڄي دنيا کي خبر آ. ڦٽي ويو. ڦٽي ويو نه سائين اهو توکان کسجي ويو. توکان کسجي ويو. هائو سائين اهو کسجي ته ويو. وري ٻيو کولي. ها ٻيو ته کوليو آ. اهو به کسجي وئي. سائين معنيٰ توکي ڪير ٿو ڏسي سائين اهو ايترو ڪم معنيٰ. ٻه پٽ اٿئي ننڍڙا. ماشاءالله ٻه آهن سائين هاڻي هڪڙو ننڍڙو ٿيو آهي ان جي توکي خبر نه هوندو نه. اداڪاري ڪندا آهن نه. هائو سائين يار اهي سائين توهان کي ڪير ٿو ڏسي ٿورو سمجهايو سائين اسان کي. وائي فائي به پاڙي مان هلائيندو آهيان. وائي فائي سائين اهو چوڪ معنيٰ صفا اصل نزديڪ پڄي ويو آهيان قسم آ خدا جو توکي ايترو خبر آ معنيٰ ايترو مان کي پاڻ کي ئي خبر ناهي يار. هي وڏو ڪو مرشد آ بابا خدا جو قسم آ. هاڻي هوٽل مرزا تي کوليو ٿي. سائين بلڪل کوليو آ قسم آ خدا جو معنيٰ ائين سمجهه تون يار معنيٰ مان کي جيڪو اندر ۾ ڳالهه آ نه هي ٻاهر ٿو ڪڍندو اچي معنيٰ توکي ايترو سائين ڪيئن ٿو خبر پئي بابا. سائين شربت شاهه ائين ناهي. مٺو آ سائين تون ڏاڍو مٺو آ قسم آ خدا جو. اسان جي گادي مشهور گادي آ وڏي گادي آ. وڏو مٺو آ سائين قسم آ خدا جو جڏهن نالو آ نه معنيٰ نالي کان وڌيڪ مٺو آ. اڌ ڪلاڪ ۾ توکي پاڻ فون ايندي. ماشاءالله ماشاءالله. سائين پڙهائي ڪري ٿو. ڄاڻ جن گهرايا سائين هتي. جن بابا ٿورو مان کان پري سائين پري م. جن ايندي. ها سائين يوز ڪا پري رهيا. اچي ويو ڇا؟ اچي ويو فقير اچي ويو. ڪٿي هتي معنيٰ نزديڪ آ. فقير اچي ويو سائين جو. سائين ٿورو جن کي چئو ته پري ٿئي بابا مان هي ڇا آهي؟ هٿ نه هٿ نه لاء فقير ٿو وڃان فقير ٿو وڃي. فقير هيڏي نه بابا خدا کي من پنهنجي اندر راز ڪڍي ٿو. راز نڪري ويو منهنجو نه بابا پري ڪر سائين ٿورو فقير کي پري ڪر. اک اک سائين مان اک الله. سائين کي جهل پري. بابا بيشڪ تنهنجو يار آهي توسان ڏاڍو سچو آ. قسم ٿي خدا جو سائين. ها سائين توسان سچو. معني دوست ته مان سان سچو نه آهي نه سائين. توسان دوست دغائي ڪئي آ بابا. بابا هاڻي ڳالهه ٻڌ تنهنجو ڪم ٿي ويندو. سائين شربت شاهه وٽ آيو آهيان. ها ها. سائين شربت شاهه وٽ ڪو خالي موٽيو ئي ناهي. سائين ٻڪري چئو ڇيلو چئو مطلب قرآن کڻائي مان ڏيندم. بابا ٻڪرين سان ڪم نه ٿيندو. ٻڪرين سان ڪم نه ٿيندو بابا. ڇا ڏيان سائين معنيٰ سڄي. بابا هاڻي ڳالهه ٻڌ. مان ڇيلو ڏيندم سائين مان وٽ ٽن ۾ باقاعده ڇيلو آ سائين اسائي ۾ اهو ڇيلو 40000 رپيا آرام سان ڪندو بابا. اهو ڇيلو هاڻي پڄائي وڃ. جي. ان ڇيلي جي جيرو جيڪو آ اسان جيري مون هڪڙو تعويذ ٺاهينداسين. جيري جي لاء توکي ڇيلو ٻيو ڏيندم سائين هي معنيٰ توکي تحفو آ. هل اهو خدا جان ڇڏائي ڇڏو نه. ٻئي ڪاهي اچ ٻئي ڪاهي اچ. سائين هاڻي بس ڀارت ڀارت سائين ابا تان خليفا بس ڪم ٿي ويو ڪم ٿي ويو ڪم ٿي ويو نه ويا ڇا لا هڏي خبر ويا اهو توارو خليفو جو ڪيو ٿي ان محمد علي گلي پوء ڪاڏي موڪليو اٿني ٻه ڇيلا ڪا ايندو ٻه ڇيلا ٻن ڇيلن جي ها ڪئين ٻه ڇيلا ڪا ايندو 20000 رپيا به کڻي ايندو. 20000 روڪ به؟ ها. ٻڪريون به مان سمجهان ٿو اهڙيون اٿس هڪ نمبر شيلا به هڪ نمبر اٿس. شيلا ته ٽاپ جا. مان کي گهڻو ملندو؟ اڌ اڌ آ نه بابا. تون اسان گڏ آهون نه. معنيٰ شيلا به وڪڻنداسين 20000 هو به. پوء سڄا ٽوٽل پئسا ڪري ٽي ماڻهو ٽي حصا. جيڪي به آيا ٽئي کڻنداسين. ڪم کي پٽ. اڃا ته مايون نه آنديون اٿم. مايون ته ائين آهن صفا مان ٿو چوان جيئن چوين. پاڙي جون ٻه ٽي پوڙهيون مايون وٺي اچ پوء منهنجو ڪم آ. ها. ٻي حرڪت نه ڪجانء. پوڙهيون پوڙهيون چيون مانء پوڙهيون چيون مانء. مان هن ڳوٺ کي سبق ڳالهه ڪري پوء ٽئي ڀڄنداسين هتان. ضرورت پئي ته وري ڀڄي هلنداسين. ها کسڪ کسڪ کسڪ. هزار ته ڏيان ڪجهه هجي مان سودو وٺان. کڻي ته اچي نه وٺي نه آيو آهيان. اڃا پهريون ڏينهن آ. پهريون ڏينهن آ وڃ وڃ. خليفو توهارو اتو ڪايو هليو نه ويندو ڪاڏي. نه نه هيڏي ايندو ڪاڏي ڏٺل ئي نه اٿس ڳوٺ سڄو. ها ڪراڙيون ٻه ڏسي چوان ٿو اهڙيون. ٽي چار سٺيون ڪراڙيون پر ڳالهائڻيون هجني چالاڪ مايون هجني. سوڻن سان تنهنجو ڪهڙو ڪم جهڙي. چالاڪ چوانء ٿو. چالاڪ. ها ڀڄ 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 منٽ منٽ ڪر منٽ ڪر.